كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنشر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك تطاع فتشكر وتعصى فتغفر. أقرب شهيد وأدنى حفيظ حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم وأنت الله الرؤوف الرحيم وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أدعوك الله وأدعوك الرحمن وأدعوك البر الرحيم وأدعوك بأسمائك الحسنى كلها ما علمت منها وما لم أعلم. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات والإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك. اللهم أقبل بقلوبنا إلى دينك. اللهم أقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم ألهمنا ملائكة أمورنا وأعذنا من شرور نفوسنا. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا مقلب القلوب
القلوب ثبت قلوبنا على دينك يا مصرف القلوب ثبت قلوبنا إلى طاعتك اللهم اشرح صدورنا للإسلام اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين اللهم ثبتنا على الإيمان وأمتنا على الإيمان واحشرنا يوم القيامة مع الإيمان توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامى ولا مفتونين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم اللهم اجعلنا منهم اللهم أيد الإسلام وأنصاره اللهم أيد الإسلام وأنصاره اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره اللهم أذل الشرك وأشراره اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحور الأعداء والجبابرة اللهم لا تجعلنا فتنة للقوم الظالمين اللهم لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے اللہ ہماری مغفرت فرما اے اللہ ہماری مغفرت فرما ہماری اس بچنے کی مغفرت فرما پوری امت کی پوری مغفرت فرما اے اللہ امت کی مغفرت فرما امت سے درگزر فرما امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے اے مولا امت پر سے ناراضگی کو اٹھا لے موجبات مغفرت اور موجبات رحمت ہم امت کی زندگی میں پیدا فرما دے اے اللہ موجبات مغفرت اور موجبات رحمت ہم امت کی زندگی میں پیدا فرما دے موجبات مغفرت اور موجبات رحمت ہم امت کی زندگیوں میں پیدا فرما دے اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے امت کی صلاحیتوں کو دین پر لگا دے یا اللہ امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے امت کے مالوں کی امت کے جانوں کی امت کے آبروں کی امت کے دین کی امت کے ماحول کی امت کی معاشرت کی اے اللہ پوری حفاظت فرما اے اللہ پوری حفاظت فرما ہر خیر سے ہم کو مالا مال فرما ہر شر سے ہر فتنے سے ہر بلا سے ہر بیماری سے اے اللہ تو ہماری اور پوری حفاظت فرما اے اللہ پریشان حالوں کی پریشانیاں دور فرما محتاجوں کی مدد فرما قرض داروں کو قرضوں میں سے نکال دے حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے حرام کے رزق سے اے اللہ پوری امت کی پوری حفاظت فرما حلال کے دروازے کھول دے برکتوں کے دروازے کھول دے حرام سے ہماری پوری حفاظت فرما اے اللہ جو بیمار ہیں انہیں شفا عطا فرما جو محتاج ہیں ان کی مدد فرما جو ناجائز گرفتار ہیں ان کو عافیت کے ساتھ بری فرما جو تیرا بندہ جس پریشانی میں ہے ان کے پریشانی کو آپ سب سے زیادہ جانتے ہیں اے اللہ جو دعاؤں کے لیے ہم سے کہتے ہیں یا لکھتے ہیں وہ دعاؤں کے وہ متوقع رہتے ہیں یا اللہ ان سب کی جائز مرادیں پوری فرما اے اللہ اس میں برکت عطا فرما اے اللہ جو دوا خانوں میں بیمار ہیں یا اللہ تم کو بیماریوں سے نجات دے جو گرفتار ہے ناجائز طور پر ان کو بھی بری فرما دے امت کی مشکلات کو آسان فرما دے امت کے ساتھ عفو عافیت کا معاملہ فرما اے اللہ امت کے ساتھ عفو عافیت کا معاملہ فرما پوری امت کو مقصد زندگی کی طرف متوجہ فرما اس مقصد کے لیے اس امت کو یا اللہ وجود بخشا گیا ہے اے مولا اس امت کو مقصد کی طرف رہبری فرما دے ہماری زندگی کو یا اللہ بہتر سے بہتر بنا دے ہماری موت کو بھی بہتر سے بہتر بنا دے اللہم بارک لنا فی الموت اللہم بارک لنا فی الموت وبعد الموت اے اللہ جتنے خیر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگی ہے وہ ہمیں عطا فرما دے اور جن شرور سے بنا چاہیے ان تمام شرور سے ہمیں بھی اپنی پناہ میں لے لے اس محنت کو قبول فرما
اس اجتماع کو قبول فرما، خدمت کرنے والوں کی خدمتوں کو قبول فرما، عبادت کرنے والوں کی عبادت کو قبول فرما، مذاکرہ کرنے والوں کی مذاکروں کو قبول فرما۔ اے اللہ ہر ایک کی کو اپنے جانتا ہے، ہر ایک کو اپنی مقبولیت عطا فرما۔ اے اللہ کمی کوتاہی کو اپنے کرم سے ہم سب کو معاف فرما، اور جو خیر سے علم میں ہے دنیا آخرت کی وہ ہم سب کو عطا فرما۔ اللهم انا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك يا رب من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم، انت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة الا بالله العلي العظيم، وصلى الله تعالى على برحمتك يا رب۔